دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں اپݨے تمام سݨݨ والے ناظرین کولوں گزارش کریساں کہ میݙے چینل کوں سبسکرائب کریسو اور نال گھنٹی والے بٹن کوں وی دبا ݙیسو، تاکہ ہر دلچسپ اور خوبصورت واقعہ اور بیان جݙاں میں اپلوڈ کراں، سب توں پہلے تہاݙے تک پہنچے، تاکہ تساں اوکوں سݨ سڳو۔ دوستو، اڄ دا ہک واقعہ زبردست، عجیب و غریب واقعہ ہے کہ انسان انسان نال محبت نہیں کریندا۔ اگر کوئی انسان کہیں انسان نال پیار کرے تاں جواب دے اندر او پیار نہیں ݙیندا۔ اگر ایہو انسان کہیں جانور نال محبت چا کرے، کہیں پرندے نال چا پیار کرے، او پرندہ اوں جانور، اوں انسان دے نال بڑی محبت رکھدے۔ ایویں ہک واقعہ ہے کہ ہک انسان کتھائیں سفر تے ویندا پئے، سفر کریندے کریندے جنگل دے اندر اوکوں پیاس لڳی ہے۔ اپݨی پیاس بجھاوݨ دی خاطر او انسان تلاش اچ ہے پاݨی دی۔ کتھائیں اوکوں کھوہ نظرے، کھوہ تے ونڄے تے اتھاں عجیب منظر ݙیہدے۔ کھوہ دے اندر جݙاں ݙول سٹݨ لڳے، اندر کیا ݙیہدے کہ اندر پاݨی دے اندر، کھوہ دے اندر جنگل دا شیر موجود ہے، ول نانگ موجود ہے، اوندے نال تریجھا انسان موجود ہے۔ یار، جنگل دا شیر آہدے، اے انسان، میکوں ٻاہروں کڈھ، میں تیݙے نال وفا کریساں، میں تیݙے نال محبت کریساں۔ انسان آہدے، یار، تیݙا تاں کم ہے انسان کوں کھا ونڄݨا، تیں میݙے اتے حملہ کرݨا ہے، تیں میکوں بچاوݨا نہیں، زندہ کھا ونڄݨی۔ آہدے، کائے نہ یار، میں ایویں نہ کریساں۔ ول ݙوجھا نانگ جݙاں شیر کوں ٻاہر کڈھیے سی، شیر کھڑ ڳئے، اوں نہیں کھادا انسان کوں۔ انسان دے نال محبت کیتی سی کہ اوں کوں زندہ پاݨی دے وچوں کڈھیے، کھوہ دے وچوں۔ دوستو، ول نانگ آکھے، میکوں وی زندہ کڈھ ٻاہر، میں وی تیݙے نال محبت کریساں، میں تیکوں کجھ نہ آکھساں۔ اوں انسان نے نانگ کوں وی کڈھ گھدے۔ تریجھا انسان ہئی اندر۔ انسان آکھے، یار، تیں انہاں ݙو کوں کڈھیے، جانور ہن، موذی ہن، او اگر وفا کر سڳدن تاں میں وی تیݙے نال محبت کریساں، وفا کریساں، میکوں وی ٻاہر کڈھ۔ ہݨ جݙاں سب توں پہلے انسان جنگل اچ ویندا پئے، ہݨ اڳوں شیر پیا آہدے کہ سامݨے اوں ٹائم لوک قافلے دی صورت اچ سفر کریندے ہن، ہک قافلے والے سامݨے آندے پئے ہن۔ ہݨ اوں شیر آکھے، میں تیکوں اپݨی ایں وفا دا اڄ بدلہ گھنا کے ݙیوݨ چاہنداں۔ یار، اے کیویں گھنا کے ݙیسیں؟ شیر آہدے، اے سامݨے جیڑھا قافلہ آندا پئے نا، توں انہیں کوں آکھ، اے ݙر ویسن میکوں ݙیکھ کے، توں انہیں کوں آکھ، میں شیر کولوں تہاکوں بچوینداں، ایندے بدلے میں تہاݙے کنے جزا گھنساں، ایندے بدلے میں تہاݙے کنے تنخواہ گھنساں، کجھ میکوں ݙیو، ول میں تہاکوں جنگل دے ایں جانور کولوں بچوا چھوڑیساں۔ ول جݙاں توں میکوں آکھسیں، میں ٻہہ تھیساں، میں انہاں دے اتے حملہ نہ کریساں، ایندے بدلے تیکوں کجھ نہ کجھ مل ویسی۔ ٹھیک ہے، او قافلے والے آندے پئن، اڳوں انسان دے نال جݙاں شیر کوں ݙٹھے نے، سارے پریشان تھی ڳئے۔ انہیں آکھیا، یار، ساکوں ایں جنگل دے شیر کولوں تے بچواویں ہا۔ میں آکھیا، ہک شرط تے بچیساں، ایندے بدلے میں تہاݙے کنے جزیہ گھنساں، میں ایندے بدلے تہاݙے کنے تنخواہ گھنساں، ایندے بدلے جو کجھ میکوں ݙیو، میں تہاکوں پچھے شیر کولوں بچوینداں۔ انہاں لوکیں کٹھے کر کے اوں ٹائم کجھ سونا، کجھ چاندی، جو جواہرات ہن قیمتی، او کجھ نہ کجھ کٹھے کر کے اونکوں ݙتے نے۔ اوں آدمی نے جݙاں شیر کوں آکھیا، ٻہہ ونڄ، شیر ٻہہ تھئے، قافلے والے سفر کر کے اڳوں تے لڳے ڳئے، اپݨے جتھاں ونڄݨے ہن سفر تے پہنچ ڳئے۔ ہݨ نانگ آکھے، اے انسان، تیکوں اگر کتھائیں مشکل وقت آوے، میں تیکوں اپݨے وال پیا ݙینداں، انہیں کوں ساݨی چا، جݙاں وی انہیں والیں کوں سݨیسیں، جتھاں توں موجود ہوسیں، میں حاضر تھی ویساں۔ انسان آکھے، ٹھیک ہے۔ ہݨ انسان قیمتی جواہرات، سامان سارے چا کے، او انسان جیڑھے کوں کڈھیا ہاسی نا، ایندے وچوں، پاݨی دے وچوں، او وی نال ہے، ݙوہیں شہر دو روانہ تھی ڳئے۔ ہݨ اوں جوان نے جیڑھا کٹھے ہا، انسان کٹھے ہا، ݙوجھے انسان دے جیکوں اوں پاݨی دے وچوں کڈھیا ہا، اوں ونڄ کے پولیس کوں اطلاع کر ݙتی ہے کہ ایندے کولوں مال ہے، ایں قافلے والیں کوں لٹے، لہذا ایندے کولوں پہنچا ونڄے جلد از جلد۔ ہݨ بادشاہ نے، جیڑھے بادشاہ ہئی، جیڑھا قاضی ہئی، اوندی عدالت اچ او شخص پیش تھیا کھڑے۔ اوں آکھیا، یار، میکوں نانگ وال ݙتے ہن، اڄ ساݨا نہ، اتھیں نانگ کوں ݙیکھاں تاں سہی، پیش تھیندے کائنا، ایندے کولوں ٻیا مشکل وقت کݙاݨ ہوسی۔ جݙݨ اوں انسان نے نانگ دے والیں کوں ساڑ ݙتے، نانگ فوراً آئے، آ کے قاضی دے ڳلے اچ ٻک ڳئے۔ ہݨ قاضی بڑا پریشان ہے کہ یار، میکوں تاں پریشانی پئے ڳئی ہے کہ نانگ میری جان نہیں چھڑیندا۔ انسان آکھے، نانگ تیری جان چھڑیسی، لیکن توں میکوں اڄ چھوڑ ݙے۔ ایندی وجہ؟ اوں آکھے، میکوں ݙسیسیں؟ ݙسیں؟ اوں آکھیا، ضرور تیکوں میں ݙسیساں۔ اوں انسان نے نانگ کوں حکم ݙتے، نانگ اوندے ڳلے وچوں چھٹ ڳئے۔ انسان نے ول اوں انسان کولوں پچھݨا کیتے، یار کیا وجہ ہے؟ اوں آکھیا، ڳالھ ایویں ہے کہ میں انہیں کوں اپݨا کھوہ دے وچوں کڈھیا ہامی، ترے چیزاں ہن۔ انسان ہئی، جیڑھے انسان نے میکوں اڄ ٻدھوائے تہاݙے ہتھوں، انسان میݙے نال اے وفا کیتی ہے کہ اوندے بدلے میکوں اڄ تہاݙے ہتھوں ٻدھواوݨ تے آ ڳئے۔ پہلے میݙے نال شیر وفا کیتی ہے، اوندے بعد اڄ میݙے نال نانگ وفا کیتی ہے۔ لہذا بادشاہ ہے کہ اڄ اوں انسان کوں، جیڑھے انسان نے ایکوں ٻدھوائے، جیکوں اوں جزا ݙتی ہے، اوں کھوہ دے وچوں کڈھے، اوندے بدلے اے ایکوں مرواوݨ چاہندا ہا، اے ایکوں اندر جیل وچ بھجواوݨ چاہندا ہا، لہذا اوکوں سزا ݙتی ونڄے اور ایکوں معاف کر ݙتا ونڄے۔ دوستو، ایندے اندر ہک وݙی نصیحت ہے، او اے ہے کہ انسان اگر توں کہیں جانور نال پیار کریندیں، ݙیکھ او جانور تیکوں اوندے بدلے کتنا محبت ݙیندے، کتنا پیار کریندے۔ مردار ترین جانور جو ہووے نا، او وی انسان دے نال کتنا محبت کریندے، پیار کریندے۔ لیکن ہک انسان ہے جیڑھا انسان کوں انسان دی پہچاݨ دا پتہ کائنی، انسان کوں اپݨے حقیقی مالک دا پتہ کائنی۔ اگر انسان کہیں کتے نال پیار کرے، کہیں جانور نال پیار کرے، کہیں چیز نال پیار کرے، تے او بدلے دے اندر او مالک دے نال محبت کریندے۔ انسان، تیݙا مالک تیݙے نال کتنا محبت کریندے، تیݙے نال کتنا پیار کریندے، اوندے بدلے دے اندر انسان توں اپݨے مالک کوں ݙیندا کیا پئیں؟ ہیں کݙہیں اوندے نال پیار کیتے، کݙہیں اوندے نال محبت کیتی ہے؟ اوں اللہ دے نال، اوں مالک دے نال پیار کر کے ݙے تاں ݙیکھ، مالک اوندے بدلے تیکوں کیا جزا عطا کریندے۔ دوستو، اگر اے واقعہ میݙا تہاکوں چنڳا لڳا ہووے تاں ایکوں سݨسو، اڳوں تے نال شیئر وی کریسو، اپݨے اچھے اچھے کمنٹ دے اندر اپݨے خیالات دا اظہار کریسو۔ دوستو، دعا کرینداں اللہ پاک ساکوں دیس پردیس رہوݨ والے سارے مسلمانیں کوں اپݨی حفظ و امان دے اندر رکھے۔ ایہو جیہاں دلچسپ واقعات، ویڈیو اور بیانات سݨݨ دی خاطر میݙے چینل کوں سبسکرائب کریسو۔ دوستو، دعا ہے اللہ پاک اساں سارے مسلمانیں کوں راہ ہدایت نصیب فرمائے۔